أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مزاج إن صحبة أبان، والفم حيث الميم منه بان. أب أخ هم كذاك وهن، والنقص في هذا الأخير أحسن. وفي أب وتاليه يندر، وقصرها من نقصهن أشهر. ئاشۇنىڭكى جۈملىسىدىندۇر. زۇ. ئەگەر، ئەگەر سۆھبەتنى، ئەگەر ساھىب، يەنى ئىگە دېگەن مەنىنى ئاشكارا قىلسا، ئۇ زۇ. ۋە پەمدۇر، ئاشۇنىڭ قاتارىسىدىندۇر پەم. ئول بىر جايدىكى مىم، ئول پەمۇدىن ئايرىلدى، ئول مىم دەيدۇ ئەمدى. ئەبۇن، ئەخۇن، ھەمۇن، شۇنىڭغا ئوخشاشتۇر ۋە ھەنۇن. ۋە كېمەيتىش مۇشۇ ئاخىرىدا، ئاخىرىدا نەقىس قىلىش گۈزەلراقتۇر. ئەبۇن ۋە ئۇ ئەبۇننىڭكى ئىككى ئەگەشكۈسىدە ئاشكارا بولىدۇ ئول نەقىس ۋە ئۇلارنى قەسىر قىلىش، ئۇلارنى نەقىس قىلىشتىن مەشھۇرراقتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭكى ئېرابىنىڭكى شەرتى شۇكى، ئىزاپ قىلىنغان ئۇلارنى لاغا ئەمەس، يائى مۇتەكەللىمگە. جائە ئەخۇ ئەبىكە زەئتىلا دېگەن مانا شۇ مىسالغىچۇ ئوخشىغان دەيدۇ ئەمدى. ئەمدى مىنزا خەبىرى مۇقەددەم بولىدۇ. شۇڭا شۇنىڭكى قاتارىدىندۇر دەيمىز، يەنى دۇر دەپ. زائى نېمە؟ زۇ دېگەن مۇبتەدائى مۇئەخخەر. ئىن ھەرپ شەرت، سۆھبەتەن مەپئۇل مۇقەددەم، ئەبانە، پېئىل زىمىر پائىل. ئۇنىڭكى تەھتىدىكى زىمىر زۇغا يانىدۇ. ئەسلى ئەبانا تەسنىيە ئەمەس، بۇ مۇپرەت. ئايەت ئېلىپ زىيادە. ۋاۋ ھەرپ ئەتپە، ئەل پەمۇ مەتۇپ، زۇ مەتۇپۇن ئەلەي. ھەيسۇ زەرپ، ئەل مىم، ئۇنىڭكى نېمىسى، ئىسمى دەيلى، يەنى مۇزاپ دېسەك، ئۇچان ئۆزى بولىدۇ. ئەمدى بۇ يەردە مىن ھەيسۇ، مىن ھەيسۇل مىمى دەيدۇ. مىن ھەيسۇل مىمى دېگەن گەپ، يەنى ئۇ نېمە دېگەن گەپ؟ ئول بىر جايدىكى مىم دېگەن نېمە بولىدۇ؟ خەبەرچۇ بولىدۇ ئەمدى. ئول بىر جايدىكى مىم دېگەن نېمە ئۇ؟ خەبەر. يەنى ئول بىر جايدىكى مىم. ئۇ چاغدا زەرپ، ھەيسۇ دېگەن نېمە ئۇ؟ زەرپ ماكان دەيمىز. ھەيسۇ دېگەن گەپ زەرپ ماكان بولىدۇ. ئەل مىم دېگەن ئۇ نېمە ئۇ؟ مۇبتىدا بولىدۇ. ئۇ مىنھۇ جار مەجرۇر، نېمىگە؟ بانا دېگەنگە ئۇنىڭغا نېمە؟ مۇتەئەللىق. ئەمدى ھەيسە زەرپ زامان، يەنى ئول بىر جايدىكى مىم شۇ مۇبتىدا بولىدۇ، ئۇنىڭكى ئاخىرىدىكى قوشۇلۇپ، ئۇنىڭ خەبىرى، جۈملە خەبەر بولۇپ، مىنھۇ جار مەجرۇر باناغا، بانە ئەسلىدە بۇنىڭغا مۇتەئەللىق. ئەسلى بانە يەبىنۇ نېمە قىلدى؟ ئاجراشتى. شۇڭا تالاق بائىن دەيمىز. يەنى ئاجرىدى دېگەن گەپ. بۇنىڭكى تەھتىدىكى زىمىر. ئول بىر جايدىكى مىم شۇ پەمۇدىن ئاشكارا، نېمە، ئاجراشتى. ئۇ نېمە؟ مىم. مىم ئاشۇ پەمۇدىن ئاشكارا بولغان ۋاقىت شۇنىڭ قاتارىدا بولىدۇ دېگەن گەپ. شۇنداق بولغاندىكىن بانانىڭ تەھتىدىكى زىمىر مىمغا يانىدۇ. ئەبۇن، ئەخۇن ۋە ھەمۇن شۇنىڭغا ئوخشاشتۇر. بۇ ماشۇ زۇغا ئوخشاش ئېراب بېرىمىز. ۋە ھەنۇ. بۇ تۆتى ماشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ۋە ناقىس بولۇش مۇشۇ ئاخىرقىدا نېمە؟ بۇ يەردە مەنىسى دەپ بولدۇقمۇ يا؟ بۇنى تەركىب. ئەبۇن مۇبتادا ياكى خەبەر، خەبەر مۇقەددەم. بۇ يەردە ئەمدى ئىككىلىسى ۋا مەھزۇپ ئەمدى. يەنى قاپىيىنىڭ جەھەتتە چۈشۈرۈۋاتىدۇ دەيمىز. بولمىسا ھەممىسى ئانىق مەتۇپۇن ئەلەي. كازالىكە خەبەر مۇقەددەم ياكى مۇبتىدائى مۇئەخخەر دەيمىز ياكى خەبەر، ئان مۇبتىدا دېسەك. ۋاۋ ھەرپ ئەتپە، ھەنۇن مەتۇپ، ھەمۇنغا مەتۇپۇن ئەلەي. ۋاۋ ئىپتىدا، ئەن نەقسۇ مۇبتىدا، مىن ھازال ئەخىرى، فى ھازال ئەخىرى. جار مەجرۇر، ئەھسەن مۇتەئەللىق، ئەھسەن خەبەر. شۇڭا گۈزەلدۇر دېگىنى شۇ. ۋە فى ئەبىن ۋە تالىيەيھى. ۋە فى ئەبىن، ۋاۋ ئىستىناپ. فى ئەبىن جار مەجرۇر يەندەرۇغا مۇتەئەللىق. ۋاۋ ھەرپ ئەتپە، تالىيەيھى مەتۇپ، ئەبىنگە، ئەبىن نېمە؟ مەتۇپ ئەلەيھ. يەندەرۇ نېمە ئۇ؟ جۈملە. ئۇنىڭكى زىمىر پائىل. ئۇنىڭ تەھتىكى زىمىر نېمىگە يانىدۇ؟ ناقىسقا. شۇڭا كامىل بولىدۇ، ئۇ ناقىس بولۇش دېگەن گەپ. ۋاۋ ھەرپ ئەتپە، قەسرۇھا مەتۇپ، فى ئەبىن ۋە تالىيە ئۇنىڭغا ئەتىپ قىلساق يا ئىپتىدا دېسەك بولىدۇ. قەسرۇھا مۇزاپ ئىلەيھ مۇبتىدا بولىدۇ. مىن نەقسىھىننە جار مەجرۇر، ئەشھەر مۇتەئەللىق، ئەشھەر ئۇنىڭكى نېمىسى ئۇ؟ خەبىرى. يەنى مەشھۇرراقتۇر دېگەنچۇ گەپ بولىدۇ. ۋە شەرتۇل زەل ئىرابى. شەرتۇ زەل ئىرابى دېگەن گەپ. بۇنىڭكى ئىرابىنىڭكى شەرتى دېگەن گەپ بولۇپ، مۇزاپ ئىلەيھ مۇبتىدا. ئەي يۇدەپنە جۈملە خەبەر. ئەن ھۇرۇپ ناسىب، يۇدەپنە ئىسىم، پېئىلى مەجھۇل، ئۇنىڭكى تەھتىكى زىمىر. نېمە ئۇ؟ زىمىر مەپئۇل مالەم يۇسەمما پائىل، ئۇنىڭ تەھتىكى زىمىر ئالدىدىكى بەش ئىسىم يانىدۇ. لا ھەرپ نەپى، لىل يا جار مەجرۇر، يۇزەپنە مۇتەئەللىق. جا ئەخۇ ئەبىكە زەئتىلالىن جۈملە نېمە بۇ؟ مۇزاپ، مۇزاپ مۇبتىدا مەھزۇپنىڭ خەبىرى. جا ئەخۇ ئەبىكە زەئتىلاغا ئوخشاشتۇر، يەنى ئۇنىڭ مىسالى دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. ئەمدى ئاشۇنىڭكى قاتارىدىندۇر زۇ دەيدۇ. ئەمدى زا دېگەن ئىسىم ئىشارەت. ئىسىم ئىشارەت بولغاندىكى بۇ ئىسىم ئىشارەت نەگە مۇشارەت؟ يەنى نەگە ئىشارەت قىلىنغان؟ ئۇنىڭكى مۇشار ئىلەيھى قاۋۇل. يەنى ئاشۇ مۇشۇنىڭكى ئالدىدىكى نېمە ئۇ؟ مانا گەپ بولىدۇ. ۋە قاۋۇ ئالدىدىكى بەيت. ۋەرپە بىۋاۋىن ۋەنسىبەننە بىل ئەلىف ۋەجرۇر بىيائىن ما مىنەل ئەسمائى ئەسىب دېگەن مۇشۇ بەيتكە نېمە ئىشارەت؟ يەنى ئاشۇ بەيتتىكى مەزمۇننىڭكى ئاشۇنداق ئىراب بېرىدىغان ئاشۇ ئىشلارنىڭ قاتارىدىندۇر دېگەن گەپ. بۇ بەيتنىڭ نېمىسى ئىدى؟ نېمە ئىدى؟ مەن تۆۋەندىكى سۈپەتلەيدىغان ئىسىم نېمە بولار بولدى؟ ۋاۋ بىلەن رەپئىيلىك ھالەتتە بولاتتى. ئېلىپ نەسبلىك ھالەتتە بولاتتى. يا جەرلىك ھالەتتە بولاتتى. مانا بۇ تۆۋەندە سۈپەتلەيدىغان ئىسىمغا مۇشۇنداق ئىراب بېرىمىز دېگەن، يەنى بۇ ئىبن مالىك. ئانداق بولغاندىن كېيىن شۇنى قاتارىدىن، يەنى رەپئىيلىك ھالەتتە ۋاۋ بىلەن، نەسبلىك ھالەتتە يا بىلەن، جەرلىك ھالەتتە يا بىلەن ئىراب بېرىمىز. يەنى مانا رەپئىيلىك ھالەتتە دېگىنى، رەپئىي ئوقۇتىدىغان بىر ئامىل كەلگەن بولسا، ئۇنىڭغا ۋا ئىراب، يەنى ئىرابى نېمە؟ ھەرپىي. بۇنىچۇ بېرىمىز، نائىب ئىرابنى. يەنە بىر ئامىل كەلگەن بولسا، ئۇ ئىسىمنىڭكى ئۆزىنى زىبەر قىلىمەن دېسە، زىبەر، يەنى ئېلىپ ئوقۇيمىز. ئېلىپ دېگەن ئاشۇ يەردىكى زىبەردىن نېمە ئۇ؟ يەنى ئە دېگەن زىبەردىن نائىب بولغان بولدى. بۇ ئىراب نېمە بولدى؟ ھەرپىي، يەنى ھەرپكە مەنسۇپ بولغان ئىراب. ئەمدى بىر ئامىل زىر ئوقۇتىمەن دەپ ھۇرۇپ جەر كەلگەن بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇنى يا بىلەن قىلىدىغان بولدۇق. يا بىلەن قىلدۇق دېگەن گەپنىڭ ئۆزى ئاشۇ يا، ئاشۇ يەردە زى دەپ، ئى دەپ مۇنداق تەھتە قويىدىغان سىزىقنىڭكى ئورنىدا ئاشۇ يا ناشۇ نېمە بولدى؟ نائىب بولدى. بۇ نېمە؟ ھەرپ، يەنى ئىرابى ھەرپىي دەيدىغان بولدۇق دېگەنتۇق. ئۇنداق بولغاندىن كېيىن، يۇقىرىدا ئەسلى ئىراب تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن ئىرابى نائىب ياكى ئىرابى نېمە؟ ھەرپىينىڭ ئۈستىدە. بۇنىڭدىكى توختايمىز دېگەنتۇق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ زاكىنىڭكى ئىشارىتى نېمە بولغان بولىدۇ؟ ئاشۇ بولغان بولىدۇ. يەنى ئۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاشۇ ئىرابى ھەرپىينىڭكى قاتارىدىندۇر. نېمە ئۇ؟ زۇ. ئەگەر سۆھبەتنى، سۆھبەتتە دېگەن نېمە؟ مەپئۇل ئابانىڭكى نېمىسى؟ مەپئۇلى ئابانىڭكى تەھتىكى زىمىر ئاۋۇ زۇغا يانىدۇ. ئەگەر سۆھبەت دېگەن نېمە دېگەن گەپ؟ ساھىب، يەنى ئىگە دېگەن گەپ. ئەگەر ئىگە دېگەن مەنىنى ئاشكارا قىلسا، ئۇ زۇ. ئۇنداق بولغاندىكىن زۇنىڭكى ئەسماي سىتە دەيمىز ھازىر مانىڭكى ئۆزىنى. بەزىلەر ئەسماي خەمسە دەيدىغانلار بار. بەزىلەر ئەسماي سىتە بولۇپ، بۇ پۈتۈن ئەرەبلەرنىڭكى گېپىنىڭ ئىچىدىن ئاران ئالتە دانە بىر ئىسىم باركەن. بۇنى تېپىپ چىقىپتۇ بۇلار. نەچچە مىليون گېپ بار-دە، شۇنىڭ ئىچىدىن ئالتە دانە ئىسىمنى تېپىپ چىقىپتۇ. بۇ ئالتە دانە ئىسىم نېمە بولىدىكەن؟ رەپئىيلىك ھالەت ۋاۋ بىلەن، نەسبلىك ھالەت يا بىلەن، جەرلىك ھالەتچۇ، نەسبلىك ھالەت ئېلىپ بىلەن، جەرلىك ھالەتچۇ يا بىلەن بولىدىكەن. پەقەت مۇشۇ ئالتە ئىسىم. يا بەزىلەرنىڭ دېگۈدەك، يا ئەسماي خەمسە دەيدۇ، يا بەش ئىسىم. ئۇ چاغدا ھەنۇننى ئېلىپ تاشلىۋاتىدۇ. مانا مۇشۇ بەش ئىسىم پۈتۈن نەچچە مىڭ ئىسىمنىڭ، كەلىمىنىڭ ئىچىدىن مۇشۇ تاللاپ ئەچىقماڭ. نەھۋىي ئالىملەر شۇنداق. نەدىن تاپىدۇ ئەمدى بۇلار؟ جىق تەكشۈرۈپ، چۆل جەزىرىگە بېرىپ، شېئىرىنى ئوقۇپ، ئاران مۇشۇنى تاپقان دەپتە، بۇنى يىغىپ قىلىپ بولماق بىر تەس ئەمدى. شۇڭا ئىلىم نەھۋىينىڭكى مەۋزۇئى نەدىن كەلدى، نېمە؟ ئىلىم نەھۋىينىڭكى ئىمدادى، يەنى نەدىن مەنبە، نەدىن بۇ ئاساس، نەدىن كەلدى بۇ دېسە، نېمە دەيمىز شۇڭا؟ ئەرەب ئەدەبىياتى، شېئىرلىرى، قۇرئان، ھەدىس دەيمىز. شۇ يەردىن ئېلىنغان گەپ. ئۇنداق بولغاندىكىن زۇ ئىككى خىل مەنىگە كېلىدۇ. بىرسى ئەللەزى مەنىدە، يەنى ئىسىم مەۋسۇل بولۇپ كېلىدۇ، پەنى تەينىكى قاتارىدا. شۇڭا نېمە دەيدۇ ئۇلار؟ جائە زۇ. نېمە؟ جائە زۇ. نېمە؟ كەلدى. ئۇنداق بىر ئىشكە. جائە زۇ قائىمۇن. ھۇۋە قائىمۇن. كەلدى ئادا بىر كىشى، ئۇ كىشى نېمە ئىدى؟ ئۆرە تۇرغۇچى ئىدى. جائە زۇ قائىمانى. جائە زۇ قائىمەتۇن دەپ، بۇ ھەرگىز نېمە قىلمايدۇ، ئۆزگەرمەي. مانا ئاشۇنداق ئىسىم مەۋسۇل ياكى ئەللەتى ياكى ئەللەزى مەنىسى كېلىدىغان بىر زۇ بار. بۇ ئەرەبلەر ئۆزى ئاشۇنداق ئىشلىتىدۇ، بەنى تەي قەبىلىسىدىن. بۇ زۇ يەنە بىر مەنە ساھىب، يەنى ئىگىسى دېگەن مەنىنى نېمە قىلىمىز؟ ئىشلىتىمىز. ئۇ چاغىمىزدا زۇ ئىگە دېگەن مەنىنى بىلدۈرۈپ كەلگەن ۋاقتىمىزدا ئاندىكى بۇنىڭكى ئىرابىنى رەپئىيلىك ھالەتتە ۋاۋ بىلەن نېمە دەپ؟ جائە زۇ مالىن. مالنىڭ ئىگىسى كەلدى. ئاندىن كېيىن نەسبلىك ھالەتتە نېمە بىلەن بولىدۇ؟ ئېلىپ بىلەن بولىدۇكى، رەئەيتۇ زا مالىن. مانا زا دەپ ئېلىپ ئوقۇدۇق. مالنىڭكى ئىگىسىنى كۆردۈم. ۋە مەرەرتۇ بى زى مالىن. شۇنىڭ بىلەن نېمە دېگەن گەپ؟ مالنىڭ ئىگىسىنىڭ قېشىدىن ئۆتتۈم. دېدى، ئانا بانىڭ ئۆزى زىر قىلدى، ئانا. مۇشۇنداق نېمە بېرىمىز بۇنىڭغا؟ ئىرابچۇ بېرىمىزكى، بۇ ئىرابنىڭ ئۆزى نېمە؟ ئىراب ئەسلى ئەمەس، نائىب ھەرپى بولغان نېمە بۇ؟ ئىراب دەيدۇ ئەمدى. بۇ ئەسمائى سىتتىنىڭكى قاتارىدىن بىرى. بۇ تۈگىدى. ئىككىنچىسى پەمۇن. پەمۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاغزى دېگەن گەپ. مانا بۇ ئاغزنىڭكى ئەفۋاھۇن دەيدۇ. شۇنىڭكى ئەفۋاھۇن دەپ كەلگەندىن كېيىن بۇنىڭكى ئەسلىسى پۇھۇن، پەۋەھۇن، يەنى پۇھۇن دەيدىغان گەپ. ئەمدى بۇ قانداق قىلىپ پۇ بولدى دېسە، ئۇنىڭ ئاخىرىدا ئا كەلدى، ئۇنىڭ مىمغا ئارىلىق بولدى ياكى ئۇنى چۈشۈرۈۋەتتۇق دەپ ئىككى كەلىمىدىن تەركىب تاپقان بىر ئىسىم. ئەسلى ئۈچ ھەرپتىن تەركىب تاپقان. بولمىسا ئەسلى ئۈچ بۇ. ئەمدى بۇ يەردە پەمۇننىڭكى ئەسمائى سىتتىنىڭكى قاتارىدا شەرت بار. شۇ شەرت تېپىلسا، ئاندىن كېيىن ئەسمائى سىتتىنىڭ قاتارىدا ئىرابچۇ بېرىمىز. ئۇ قاۋۇ؟ پەمۇن شۇنىڭ قاتارىدىن بولىدۇ. يەنى رەپئىيلىك ھالەتتە ۋاۋ بىلەن، نەسبلىك ھالەتتە ئېلىپ بىلەن، جەرلىك ھالەتتە يا بىلەن ئىراب بېرىمىز. قانداق ۋاقىتتا؟ ئول بىر جايدىكى مىم شۇ پەمۇندىن ئايرىلىپ كەتسە. يەنى پەمۇن دېگەن گەپنىڭ ئاخىرىدا مىم كەلمەي، ئاندىن كېيىن كەلگەن ۋاقتىمىزدا رەپئىيلىك ھالەتتە نېمە بىلەن؟ ۋاۋ بىلەن جائە نېمە؟ جائەنى پۇكە. يەنى ھازا پۇكە. بۇ سېنىڭ ئاغزىڭدۇر. ۋە رەئەيتۇ پاكە. ۋە سېنىڭ ئاغزىڭنى كۆردۈم. ۋە مەرەرتۇ نېمە؟ پىكە. ئەمدى سېنىڭ ئاغزىڭ قېشىدىن ئۆتتۈم دېگىلى بولمايدۇ ئەمدى مىسال. مانا مۇشۇنداق بولسا، ئاندىن كېيىن بۇ پۇنىڭكى، پەمۇننىڭكى ئۆزىنى ئەسمائى سىتتىنىڭ قاتارىدا ئىرابچۇ بېرىمىز. ئەگەر ئۇنىڭكى ئاخىرىدىكى مىمنىڭ ئۆزى ئۈزۈلمەي، پەمۇن دەپ كېپتۇ. پەمۇن. شۇڭا ھەدىسىم بارغۇ، پىكە، پىكە دەپ، يەنى مۇشۇ سېنىڭكى ئاغزىڭدا دېگەن ھەدىسنى ئوقۇدۇققۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، ئەگەر مىم ئايرىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مىم قوشۇلۇپ كەلگەن بولسا، پەمۇن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەسمائى سىتتىنىڭ قاتارىدا بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ئىرابى قانداق؟ نورمال ئىسىمنىڭ قاتارىدا بولۇپ، ئىرابى نائىب ھەرپىدىن ئۆتۈپ، بۇنىڭدىن ئۆتۈپ، نېمە ئۆزىنىڭ ئەسلى بولغان، ئىراب ئەسلى بولغان ھەرىكىتى، يەنى ھەرىكىي ئىرابىغا ئۆتىدۇ. يەنى ئۇ قاۋۇم ئىسىم مۇپرەت، مۇشۇنداق بولسا نېمە بولىدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن ئۆزىدە زەممىنىڭكى ئۆزىنى، يەنى رەپئىيلىك ھالەتتە زەممە بىلەن قىلىسەن دېگەن زەيدۇن دېگەندەك ئاشۇنداق نېمە بېرىمىز؟ پەمۇن، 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 پەمە، پەمەن، پەمىن دەپ بۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق ئىرابچۇ بېرىلىدۇ. بۇنىڭ شەرتىچۇ، مىمدىن ئۈزۈلۈپچۇ كېلىش كېرەك، ئەسمائى سىتتىدىن بولۇشچۇ ئۈچۈن. ئەمدى ئەسمائى سىتتىنىڭكى ئەمدى ئىككىسى نېمە قىلدى؟ ھازىر تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ھازىر قانچىسى كەلدۇق؟ ئۈچىنچى، تۆتىنچى، بەشىنچى، ئالتىنچىسى كەلدۇق. يەنى ئالتىنچى ئىسىمغا. بىرسى نېمە؟ ئەبۇن. يەنى ئاتا. ئىككىنچىسى نېمە؟ ئەخۇن. قېرىنداش، ئاكا-ئۇكا. ھەمۇن ئۈچىنچىسى، يەنى ئايال كىشىنىڭكى نېمىسى؟ ئەر تەرەپتىن بولغان ئەركەك تۇغقانلىرى. يەنى ئېرىنىڭكى ئاكا-ئىنىلىرى، تاغىلىرى دېگەن گەپ. بۇنى ھەمۇ دەيدۇ ئەرەبچىدە. ئەمدى تۆتىنچىسى، يەنى ئالتىنچىسى دەيلى، ھەنۇن. ھەنۇن دېگەن نېمە؟ ھەنۇن دېگەن يەنى ئىنسانلارنىڭكى ئالدى ئەزاسىنىڭكى ئۆزىنى بىز سەت گەپ بىلەن دەيمىزغۇ، ئەرەبچىدە شۇنداق دەيدۇ. ئاشۇنى ھەنۇن، بۇنىڭ ھەنى مانداقكەن، ئانداقكەن دەيدۇ ئەمدى. بۇ. مانا شۇنىڭغا ئوخشاشتۇر ھەنىڭ. بۇنىمۇ ئەسمائى سىتتىنىڭكى قاتارىدا بولۇپ، رەپئىلىك ھالەتتە ۋاۋ بىلەن، نەسبلىك ھالەتتە ئېلىپ بىلەن، جەرلىك ھالەتتە نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ يا بىلەن ئېراب بېرىمىز. مەسىلەن، ھازا ئەبۇكە ۋە رائەيتۇ ئەباكە ۋە مەرەرتۇ بى ئەبىكە. ھازا ئەخۇكە ۋە رائەيتۇ ئەخاكەنى ئېلىپ بىلەن بەردۇق. ۋە مەرەرتۇ بى ئەخىكە. مانا ھازا نېمىكە؟ ھەمۇكە، ھەمۇكى، مەسىلەن، ئايالغا دەيمىز. ۋە رائەيتۇ ھەماكى ۋە مەرەرتۇ بى ھەمىكى. مۇنداقچۇ دەيمىز. ئەمدى ھازا نېمە؟ ھەنۇكە، ۋا بىلەن. ۋە رائەيتۇ ھەناكە ۋە مەرەرتۇ بى ھەنىكە. بۇ مىسال ئەمدى ئۇ سەت ھېلىقى نەرسىنىڭ قېشىدىن ئۆتتۈم دېگەن. يەنى مۇشۇنداق نېمە بېرىمىز بۇنىڭغا؟ ئېرابچۇ بېرىمىز. بۇ قانچە بولدى؟ ئەسمائى نېمە ئىكەن؟ ما مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھىنىڭ كۆز قارىشىما؟ بۇنداق ئېراب بېرىدىغان ئىسىملار بەش ئەمەس، ئالتە ئىكەن. يەنى ئالتىنى كەلتۈردى ھازىر. مانا شۇ ئالتە ئىسىم پۈتۈن ئەرەبلەرنىڭكى كەلىمىسىنىڭ ئىچىدىن مۇشۇ ئىسىم مۇشۇنداق ئېراب بېرىلىدىكەن. بۇنىڭدىن يەنە بىر يا سەككىز يا توققۇز بىر ئىسىم تاپالماپتۇ. چىقماپتۇ. يوق. ئۇ چىققان بولسا بىر قانچە يۈزدىن يېقىن نەچچىسى تېپىپ، بۇ مۇنداق چىقىپ قالدى دەپ دەيتتى. يوق ئەمدى. ئەمدى، ۋەننەقسۇ فى ھازال ئەخىرى ئەھسەنۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ھەنۇن، ھەنا، ھەنىكە دەپ كەلسە ئاشتاقچۇ بولىدۇ. لېكىن كېمەيتىش مۇشۇ ئەڭ ئاخىرى. ئەڭ ئاخىرى قاۋۇ ئاشۇ ئەبۇن، ئەخۇكۇ، ھەمۇننىڭكى ئاخىرىدىكى ئەڭ ئاخىرقى ھەنۇن. مۇشۇ ھەنۇندا كېمەيتىۋېتىش ئەڭ نېمىدۇر ئۇ؟ گۈزەلدۇر. ئۇ نېمە ئۇ؟ گۈزەل. ئانى ئەسمائى سىتتىنىڭ قاتارىدا بولۇپ، ئۇنىڭكى ئېرابىنى رەپئىلىك ھالەتتە ۋا بىلەن، نەسبلىك ھالەتتە ئېلىپ بىلەن، جەرلىك ھالەتتە يا بىلەن ئېراب بېرىمىز دېگەنلىكتىن، ئۇنى ناقىس ھالەتكە ئەكىرىپ، ئۇ چاغدا ۋانى يوققا چۈشۈرۈۋېتىپ، قانداق ئېراب بېرىمىز؟ ھەنەن، ھەنۇن، ھەنىن دەپ، پەمۇن، پەمەن، پەمىن دەپ مۇنداق كېمەيتىپ، ئانى پۇ دەپ ۋانى نېمە قىلىپ، مانا مۇشۇنداق قىلىشىمىزنىڭكى ئۆزى ئەڭ نېمىدۇر ئۇ؟ ياخشىدۇر. بۇ گۈزەل ئەرەبلەرنىڭكى نېمىسىدە ئۇ؟ تىلىدا دەيدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھېلىقى ياكى بولماي بۇ ناقىس دېگەن گەپنىڭ ئۆزى ناقىس قىلىش مۇشۇ ئاخىرىدا. ئەمدى ناقىس ما ھەنۇن دەپ كەلسە كامىل، مۇكەممەل، سەھىھ ئىسىم بولدى. ئەمدى مۇشۇ ئاخىرىدىن ئۆزى ناقىس قىلىپ ئۇنى ناقىس دېگەن نېمە ئىدى؟ ناقىس دېگەن ئۇنىڭكى ئاخىرىدا ھەرپ ئىللەت كېلىش. مانا بۇنداق، يەنى، نېمىدەك، مەسىلەن، رامادەك، رەميۇندەك، رامىندەك، ئۇنىڭكى ئاخىرىنى ھەرپ ئىللەت ئەكىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناقىس، مەنقۇس ئىسىمنىڭكى قاتارىدا بۇنداق بىر ئېراب بېرىشنىڭكى ئۆزى، بۇ نېمە دەيدۇ؟ ئۇ ئەڭ گۈزەل دەپ، مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدىغانچۇ گەپ. مانا، ئىسىم زاھىرى قاتارىدا. مەسىلەن، نېمە دەيدۇ؟ ھازا ھەنۇن. ۋە رەئەيتۇ ھەنەن. ۋە مەرەرتۇ بىھەنىن. دەپ، مانا ناقىس ھالەتتە بۇنداق ئوقۇشتىكى ئۆزى نېمە ئۇ؟ ئەڭچۇ ياخشى دەيدۇ ئەمدى. ئەمدى ئەبۇنغا كەلسەك، ئەمدى ئۇ قانداق دېسە، ئەبۇن، ئەبۇننىڭكى باشقىلىرى. بۇ يەردە ئۇنى ناقىس ئوقۇغىنىمىز ياخشىمۇ؟ يەنى پەسىھ دەيدۇ. ياكى بولمايدۇ، ئۇنى ناقىس ئوقۇش ياخشىمۇ يا پۈتۈنلەپ، يەنى ئىتمام دەيدۇ. يەنى مۇشۇنداق قىلىش ئوقۇشمۇ ياخشىمۇ دېسە، ئەبۇن بىلەن ئەبۇننىڭكى ئىككى ئەگەچىسى بار. تالىيەيھى دېگەن نېمە دېگەن گەپ؟ تالى، تالى دېگەن ئەگەچى، تالا يەتلى، يەنى، يەتلۇ دەپ ئوقۇدۇققۇ ئەمدى. تالا يەتلى ياكى تىلۋى دەپ. ئۇنداق بولغاندىكىن، تالىنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ تەسنىسى بولغان، ئەسلى تالى، تالى، تالىيەيھى دېگەن تالىيەنى، تالىيەي، رامىيەينى بولىدۇ. ئۇنداق تالىيەينى بولىدىغان گەپ. ئىزاپەتنىڭ جەھەتتە نۇن كېتىدۇ، ھىغا ئىزاپ قىلىنغاندىكىن. ئۇنداق بولغاندىكىن، ھىنىڭ زېمىرى نېمىگە؟ ئەبۇنغا. ۋە ئەبۇندا، ئەبۇننىڭكى ئىككى ئەگەچكۈسى. ئەبۇننىڭ ئىككى ئەگەچكۈسى قاۋۇ، ئەخۇن بىلەن ھەمۇن. كام بولىدۇ، بۇ ناقىس. ناقىس قىلىپ ئېراب بېرىپ، ئىسىم ناقىسلىق ئېراب بېرىشنىڭ نېمىسى ئۇ؟ ئاز. يەنى ئىسىم ناقىسلىق ئىسىم بېرىش قاۋۇ. مانا رەپئىيلىك ھالەتتە ئۇ چاغدا يەنە مۇقەددەر بولىدۇ. مەسىلەن، جائەنىل قازى. ماڭا نېمە قىلدى؟ قازى كەلدى. قازىيۇ ئەسلىسى. ۋە رەئەيتۇل قازىيە. ئۇ نەسب نېمە بولىدۇ؟ ئاشكارا بولىدۇ. ئەمما زىرچۇ ئۇما مۇقەددەر بولىدۇ. ۋە مەرەرتۇ بىل قازى دەيمىز، يەنى. مانا مۇشۇنداق ئېراب بېرىش، بۇ ئىككىسىدە قانداقكى ھەنۇندا ئەسلى شۇنداق بېرىش ياخشى ئىدى، بۇ پەسىھ. ئەمما ئەسما سىددىقنى قاتارىغا قىلىش سەل ئوبدان ئەمەس. مانا دەيدۇ، بۇ ھېلىقى ئەبۇندا، ئەبۇننىڭ ئىككى ئەگىسى بولغان ئەخۇن ھەمۇننىڭكى ئۆزىدە بۇنداق بىر ناقىس ھالەتتە ئېراب بېرىشنىڭ ئۆزى ناھايىتى ئاز ئەرەب تىلى دەيدۇ. ئۇ شېئىردا ئۇ يەر بۇ يەر ئۇچقۇشۇپ قالدى دەيدۇ. مەسىلەن، قانداق گەپ؟ مانا، ھازا نېمە دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازا ئەبىكە. مەسىلەن، ھازا، جائەنىل قازى. مەسىلەن، جائەنىل ئەبى. ئەبى دەپ بۇنداق يا بولىدۇ. ۋە رەئەيتۇل ئەبىيە. ۋە مەرەرتۇ بىل ئەبى دەپ، ئۇنىڭكى ئاخىرىنى قازى دېگەندەك بۇنداق ئېراب بېرىش بەك نېمە ئاز. شۇنىڭدەك ئەخىمۇ شۇنداق. مانا، ھازا ئەخىكە. مۇنداق بولىدۇ. چۈنكى ئەسلى ئەخىيۇكە بولىدۇ. يانىكى ئۆزىگە پەشلىك قويۇشنىڭ ئۆزى ئېغىر دەپ، شۇڭا ئۇنى تاشلاپ، شۇ ئەخىكە دەپ دەيدىغان گەپ. ئاندىن كېيىن، ۋە رەئەيتۇ ئەخىيەكە، ئەخاكە، ئەخىياكە. مەسىلەن، رەمىيەكە، ۋە رەئەيتۇل قازىيە دېگەندەك، ۋە رەئەيتۇل ئەخىيە، ئەخىيە، ئەخىيە دېيىش. ئاندىن كېيىن ۋە مەرەرتۇ بىل ئەخى دەپ مۇنداق دېيىش، بۇ ئاز. ھەمۇنمۇ شۇنداق، مەسىلەن، نېمە، ھازا ھەمۇكە. ھەمۇكى دەيدۇ. يەنى ھەمىكى، مەسىلەن، ھەمىكى. ھەمىكى بولىدۇ. رامىكى دېگەندەك. ئەنە رائەيتۇ ھەمىيەكە. مەسىلەن، قازىيە دېگەندەك. ئۇ نەسب ئاشكارا بولدى يا. ئەمدى بۇنىڭكى زىرى قانداق بولىدۇ؟ زىرنىڭكى ئۆزى ئەل قازى. ۋە مەرەرتۇ بىل قازى دەپ ئەنە. ۋە مەرەرتۇ بىل ھەمى بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەرەب تىلىدا بەك ئازچۇ كېلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى دەيدۇ يەنە بىرسى، ۋە قەسرۇھۇننە مىن نەقسىھىننە ئەشھەرۇ. يەنە بىر خىل ئېراب بېرىلگەن. ئەمدى بۇ ئەسمائى سىتتىنى قەسىر قىلىپ ئوقۇش. قەسىر دېگەن گەپ ئېلىپ مەمدۇد. ئاخىرىنىڭ ئۆزى مۇسا، ئىسا، مۇستافا دېگەندەك. بۇنىڭكى ئېرابى ھەممىسى نېمە بولىدۇ؟ مۇقەددەر بولىدۇ. ئېراب نېمە بولمايدۇ؟ ئاشكارا بولمايدۇ. مەسىلەن، جائە مۇسا، ۋە رەئەيتۇ مۇسا، ۋە مەرەرتۇ بى مۇسا. جائە ئىسا، ۋە رەئەيتۇ ئىسا، ۋە مەرەرتۇ بى ئىسا دەپ، ئۇنىڭكى ئاخىرقى ھەرپنىكى ھەممىسى نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇقەددەر بولدى. ئاغزىچۇ چىقمايدۇ، كۆڭلىمىزچۇ بار. مانا بۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇلارنىڭكى ھەممىسىنى قەسىر قىلىپ ئوقۇش. نېمە دەپ؟ ئۇ چاغدا ئاشۇنداق، نېمە دەپ؟ جائەنى ئاباكە. ۋە رەئەيتۇ ئاباكە. ۋە مەرەرتۇ بى ئاباكە. جائەنى نېمە؟ ئەخاكە. ۋە رەئەيتۇ ئەخاكە. ۋە مەرەرتۇ بى ئەخاكە. جائەنى ئەخاكى. نېمە؟ ھەماكى. ۋە مەرەرتۇ، ۋە رەئەيتۇ ھاماكى. ھاماكى. ۋە مەرەرتۇ بى ھاماكى. دېيىش ھەناكى. ھەناكە. ھەناكە، نېمە؟ ھەناكە دەپ مۇشۇنداق دېيىشنىڭكى ئۆزى. ھەناكە، ھەناكە دەپ بۇ ئۈچ ئېراب ھەممىسى مۇقەددەر بولىدۇ. بۇنداق قىلىشنىڭ ئۆزى مەشھۇر ئۇلارنى ناقىس قىلغانىدى. ناقىس قازىغا ئوخشاش، رامىغا ئوخشاش ئېراب بېرىپ، مانا ئىسىم ناقىس ئېراب بەرگەندەك بۇنداق ئېراب بېرىش بەك نېمە ئاز. ئەمما ئانى ناقىس قىلىپ ئەكىۋېتىپ مۇسا، ئىساغا ئوخشاش ئېراب بېرىۋېتىش، بۇ ئەرەبلەرنىڭ ئوتتۇرىسىدا ھەم شېئىر ئەدەبىياتلىرىدا ناھايىتى مەشھۇر ئىش بۇ. دەپ، مانا نېمە دەيدۇ؟ ئىبن مالىك رەھمەتۇللا ئەلەي مۇشۇ گەپنى شۇ دەيدۇ. ئەمدى شۇنىڭ بىلەن ئەسمائى سىتتىدىن ئىبارەت بولغان بىرىنچى، يەنى ھەرپ، يەنى نائىب بولغان ئېراب توغرۇلۇق بۇ نېمە قىلدۇق؟ ھازىر مۇشۇ ئوقۇدۇق. ئەمدى بۇنىڭ يەنە شەرتى بار. مۇشۇ ئەسمائى سىتتىنىڭكى ئۆزى، مانا رەپئىلىك ھالەتتە ۋاۋ بىلەن، نەسبلىك ھالەتتە يا بىلەن، نېمە؟ نەسبلىك ھالەتتە ئېلىپ بىلەن، جەرلىك ھالەتتە يا بىلەن ئېراب بېرىشنىڭكى مۇتلەق ئەمەس. بۇنىڭكى نېمىسى بار؟ بىر شەرتى بار. شۇ شەرتكە ئاساسەن نېمە بېرىمىز؟ ئۇنى ئېراب بېرىمىز. ئۇ شەرت قاۋۇ؟ مانا بۇ ئېراب بېرىشنىڭكى شەرتى. قايسى ئېراب بېرىش؟ يەنى رەپئىلىك ھالەتتە ۋاۋ بىلەن جائە ئەخۇكە ۋە نەسبلىك ھالەتتە نېمە بىلەن؟ ئېلىپ بىلەنكى رائەيتۇ ئەخاكە. زىرلىك ھالەتتە يا بىلەن ۋە مەرەرتۇ بى ئەخىكە دەپ مۇنداق ئېراب بېرىش شەرتى بار. ئۇ شەرت قاۋۇ؟ بىرىنچى، شۇكى ئىزاپ قىلىنىشى كېرەك ئۇ ئىسىم. مانا ئۇ ئىسىم مۇزاپ بولۇپ كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىسىم نېمە بولىدۇ؟ مۇزاپۇن ئىلەيھى بولىدۇ. مۇشتاقچۇ بولۇشى كېرەك. نېمە؟ ئەگەر مۇزاپ بولماي كەلسە، ئۇ چاغدا ئىسىم نېمە بولىدۇ؟ سەي ئىسىم بولىدۇ. نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ ئەبۇن، ئەخۇن، ھەمۇن دېگەندەك. نېمە؟ جانى ئەخۇن، ۋەرەئەيتۇ ئەخۇن، ۋە مە، نېمە؟ جانى، نېمە؟ جانى ئەخۇن، ۋەرەئەيتۇ ئەخەن، ۋە مەرەرتۇ بى ئەخىن. دەپ، ئىرابنى ئاشۇ دەمۇن، دەمۇن دېگەندەك، ئاشۇ ئىراب بەرگەندەك، زەيدۇنغا ئىراب بەرگەندەك بېرىۋېرىمىز. بۇنىڭكى ئېلىپ بىلەن، مۇشۇنداق، ۋاۋ بىلەن، يا بىلەن ئىراب بولىدۇ، نائىب ئىراب بولىدۇ، ھەرپىي ئىراب بولىدۇ دېيىش ئۈچۈن ئۇنىڭكى شەرتى جەزمەن بۇ ئىسىملار مۇزاپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىسىم مۇزاپۇن ئىلەيھ ئىككىسى مۇشۇنداق جۈپلىشىپ كېلىشى كېرەك. مۇزاپ بولۇپ كېلىشى كېرەك. ئەمما مۇزاپ بولغاندىمۇ نېمىگە مۇزاپ بولماسلىقى كېرەك؟ ياي مۇتەكەللىمگە. ئىككى. ياي مۇتەكەللىمگە ئىزاپ بولغان ۋاقتى ئۆزىدە بۇ ئالتە ئىسىم ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ھەممىسى ئىراب مۇقەددەر بولۇپ كېتىدۇ. مۇسا، ئىسادەك. مەسىلەن، مۇسا، ئىسانىڭ ئۆزىدە جا مۇسا، ۋەرەئەيتۇ مۇسا، ۋە مەرەرتۇ مۇسا دەپ. ئۇ چاغدا ئۆزىدە بۇلار ياي مۇتەكەللىمگە ئەزا بوپتۇ. مەسىلەن، نېمىدە؟ ھازا ئەبى، ئەنە. ۋەرەئەيتۇ ئەبى، ۋە مەرەرتۇ بى ئەبى. ھەممىسى ئىراب ئاشكارا بولمىدى، يەنى. ۋەرەئەيتۇ، جا ئەخى، ۋەرەئەيتۇ ئەخى، ۋە مەرەرتۇ بى ئەخى. ئۇ چاغدا بۇ نېمە بولمىدى؟ مۇقەددەر. ھەممىسى نېمە؟ مۇقەددەر بولۇپ، جا ئەخى دېگەن گەپ، يەنى نېمە دېگەن گەپ بولدى؟ ئەخۇ. يا بولۇتتى. ئۇ چاغدا يانىڭكى ئالدى ۋا ساكىن دەپ، ساكىن ياغا ئىدغام، نېمە قىلدۇق؟ ئۇنى يۆتكەۋاتتۇق. ئەخۇ دەپ تاشلىدى، يا ئەخىيە بولىدۇ. ياكى ئەخى ئۇنى تاشلىۋاتتۇق، شۇڭا ئەخى دەپ مۇشتاقچۇ دەيمىز. دەيدۇ. يەنە بىر شەرت، بۇ ئەسمائى سىتتىنىڭكى ئۆزى. مانا ما يەردە دېمەي، ما مىسالدىن ئوقۇۋالغىلى بولىدۇ. جا ئەخۇكە دېگەندىكىن، ما مىسالنى قانداق قىپتۇ؟ ئىسىم ئىككى. بىرسى نورمال چوڭ ئىسىم. مەسىلەن، ئابدۇللا، پالانى، پاتىمە ۋە ھاكازا ئائىشە دېگەنلىدەك، ھەمدۇللا دېگەنلىدەك. بۇ چوڭ ئىسىم. يەنە بىرسى نېمە؟ تەسغىر ئىسىم بار. تەسغىر. مانا بۇ تەسغىر ئىسىم بار. تەسغىر ئىسىمنىڭكى ئۆزى، كىچىكلەتكەن ئىسىم. ئۇ چاغىمىزدا بۇ ئالتە ئىسىمنىڭ ئۆزى ئىسىم تەسغىر بولغان ۋاقىت ئۆزى بۇنىڭ دائىرىسىگە كىرمەيدۇ. شۇڭا بۇنىڭ دائىرىسىگە كىرمەيدۇ. ئەگەر تەسغىر بولۇپ كەتسە، ئۇبەييۇن. شۇڭا نېمە دەيمىز ئۇ چاغىمىزدا؟ نورمال سەي ئىسىمدەك ئىراب بېرىپ كېتىمىز. نېمە دەپ؟ مەسىلەن، جانى ئۇبەييۇن، ۋەرەئەيتۇ ئۇبەييەن، ۋە مەرەرتۇ بى ئۇبەييىن، ئۇخەييەن، ئۇخەييىن، ئۇخەييۇن. ھۇمەييۇن، ھۇمەييەن، ھۇمەييىن دەپ مۇنداقچۇ نېمە بېرىمىز ئۇنىڭغا؟ مۇشتاقچۇ ئىرابچۇ بېرىمىز. يەنە بىرسى ئاندىن كېيىن تۆتىنچىسى، بۇنىڭكى يەنە بىر شەرتتىكى ئۆزى نېمە بولۇشى كېرەككەن؟ ئۇ مۇپرەت بولۇشى كېرەككەن. ما ئالتە ئىسىم مۇپرەت. تەسنىيە جەمئىي بولسا ما ئىراب نائىب ھەرپىي ئىرابتىن، يەنى رەپئىيلىك ھالەت ۋاۋ بىلەن، نەسبلىك ھالەت يا بىلەن، جەرلىك ھالەت يا بىلەن، نېمە، نەسبلىك ھالەت ئېلىپ بىلەن، جەرلىك ھالەت يا بىلەن ئىراب بېرىمىز دېگەن قائىدە چۈشمەيدۇ. ئۇ چاغدا نېمە دەيمىز؟ ئەبۋانى. تەسنىيە بولغاندا تەسنىيەگە ئوخشاش. ئىسىم تەسنىيە قانداق ئىراب بېرىمىز؟ تۆۋەنگە كەلدى، شۇنداق ئىراب بېرىمىز. جەمئىي بولغان ۋاقىتتا ئۆزىدە، جەمئىي بولغان، مەسىلەن، ئاباكە، ئەخاكە، ھەماكە، ھامانى دەيلى، مەسىلەن، ئەبانى، ئەبۋانى، مەسىلەن، ئەخەۋانى دەيدۇ ئەنە. مانا بۇنىڭغا ئىسىم تەسنىيەدەك ئىرابچۇ بېرىمىز. ئەمما نېمە بولماسلىقى كېرەك؟ يەنە بىر شەرت ئاندىكى جەمئىي بولماسلىقى كېرەك. چۈنكى ما مىسالدا جەمئىي كەلتۈرمەكلىك ھەم تەسنىيەچۇ كەلتۈرمەكلىك. ئۇنداق بولغاندىكىن، ئەگەر ئۇ ئىسىمنىڭ ئۆزى جەمئىي بولۇپ قالسا، ئۇ چاغدا سەي ئىسىمغا ئوخشاش ئىراب بېرىلىدۇ. زەيدۇن، ئەمرۇندەك، مەسىلەن، ئابائۇن، ئىخۋەتۇن، ھەمۋۇن، ئەھمائۇن دەپ، ئەھنائۇن دەپ، ئۇ چاغدا ھەممىسىگە ئىرابى ئەسلى بولۇپ، مانا رەپئىيلىك ھالەت زەم بىلەن، نەسبلىك ھالەت پەتھى بىلەن، جەرلىك ھالەت شۇ كەسرە بىلەن ئىراب بېرىمىز. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمىدىن چىقىپ كېتىدۇ؟ ئەسمائى سىتتىنىڭكى ئىراب بېرىدىغان نېمىنىڭكى شەرتلەرنىڭكى قاتارىدىن چىقىپ كېتىدۇ. مانا نېمە ئوخشاش دەيدۇ؟ جائە ئەخۇ ئەبىكە زەئتىلالىن. يەنى زەئتىلائىن دەپتۇ. كەلدى سېنىڭ ئاتاڭنىڭ قېرىندىشى نېمە بولغان ھالەتتە؟ كېسەل بولغان ھالەتتە. كېسەل بولغان ھالەتتە مۇشتاقچۇ كەلدى. يەنى ياكى ئالىي بولغان ھالەتتە ئۆزى چوڭ تۇتۇپ ئۇنداقچۇ كەلدى دېگەنچۇ مەنىدە. مانا بۇ يەردە جا دېگەن پېئىل. ئەخۇ دېگەن نېمە؟ ئەسمائى سىتتە، بۇ پائىل بولدى، پائىل نېمە بولدى؟ رەپئىي بولدى، ئۇنى نېمە قىلدۇق؟ ئەنە ۋا قىلدۇق. مانا ۋا قىلغاندىن كېيىن ئەخۇ بولدى. مانا ئەبىكە دېگەن ئەخۇدىكى نېمىسى ئۇ؟ مۇزاپۇن ئىلەي. مۇزاپۇن ئىلەينىڭ ئىرابى نېمە بولىدۇ؟ زىر بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەبىكە دېگەن نېمە؟ ئەسمائى سىتتە. ئەسمائى سىتتە، يەنى جەرلىك ھالەتتە نېمە بىلەن ئىراب بولدى، ئىراب بەردۇق؟ يا بىلەن. شۇنىڭ بىلەن نېمە بولدى؟ ئەبىكە بولدى. ئەمدى بۇلار نېمە بولدى؟ ھەممىسى مۇپرەت بولدى. شۇنداقمۇ؟ تەسنىيە بولمىدى، جەمئىيچۇ بولمىدى، تەسغىر بولمىدى. مانا مۇشۇ مىسالنى چىقىمىز. مانا مۇشۇنداق بار نەرسە بولمىغان ۋاقىت ئۆزىدە، مانا مۇشۇنداق شەرتتەكى قانچە شەرت چىقتى؟ بۇ يەردە ئۈچ، ئۇ يەردە تۆت، بەش، ئالتە خىل شەرت چىقىدىكەن. يەنى بەش خىل ياكى ئالتە خىل. مانا مۇشۇ شەرت تېپىلغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئەسمائى سىتتە ئاشۇ بىز دېگەندەك رەپئىيلىك ھالەتتە ۋاۋ بىلەن، نەسبلىك ھالەتتە ئېلىپ بىلەن، جەرلىك ھالەتنىڭكى ئۆزىدە يا بىلەن نېمە بېرىمىز؟ ئېرابچۇ بېرىمىز. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دەيدۇ ئەمدى. ئەسلى بۇ باشقا كىتابنىڭ ئۆزىدە شۇ بىر قانچە ۋاراق دېيىلىپ كېتىدىغۇ ئەمدى. ئەمدى خوش. ئەمدى يەنە ئېرابى نائىبنىڭ ھەرپى ئېرابنىڭ قاتارىغا ئۆتىمىز يەنە. بۇنى يەنە داۋاملاشتۇرىمىز. يەنى ئەسلى ئېراب ئەمەس. شۇ پەتھە كەسرە، ئاشۇ پەتھە كەسرە زەممىنىڭكى ئورنىدا نائىب بولغان بىر ھەرپ ئېراب بار. ئۇ قاۋۇ، ۋاۋ ئېلىپ يا. ئەمدى ئەسمائى سىتتە تۈگىدى، ھازىر يەنە بىرسىگە كەلدۇق. ئۇ يەنە بىرسى قاۋۇ، تەسنىيە ئىسىم. مانا ئېلىپ بىلەن دەيدۇ مانا ئىمام ئىبن مالىك. ئېلىپ بىلەن رەپئى قىلغىنسەن مۇسەننانى. ئىسىم تەسنىيىنى نېمە بىلەن؟ ئىسىم تەسنىيە ئۆزى رەپئىي ئامىل، رەپئىي ئوقۇيدىغان بىر ئامىل كەلگەن بولسا، سەن ئۇنىڭكى رەپئىيلىكىنى سەن ئېلىپ بىلەن قىلىسەن. يەنى ئۇنىڭ ئېلىپتىن ئىبارەت بولغان ئېرابنىچۇ بېرىسەن. ئۇ قاۋۇ مەسىلەن، جائەنى رەجۇلانى. كەلدى ماڭا ئىككى ئادەم دېسەك، رەجۇلان دېگەن نېمە؟ تەسنىيە بولدى. تەسنىيە بولغاندىن كېيىن بۇ، يەنى ئېلىپنى كەلتۈردۇق، رەجۇلانى دەپ نۇن بىلەن نېمىنىڭكى، لامنىڭكى ئارىلىقى بىر ئېلىپ بار، يەنى لانى دەپ. لان دېگەن ئۇ كەلگەن رەپئىي پائىللىقنى بىلدۈرىدۇ ئۇ يەردە. شۇ بۇنداقچۇ بىر ئىسىم تەسنىيە ھەممىسىگە. ۋە كىلانى دەيدۇ. كىلانىمۇ يەنە رەپئىيلىك ھالەتتە نېمە بىلەن بېرىسەن؟ ئېلىپ بىلەن ئېرابچۇ بېرىسەن. شۇنداقمۇ؟ ئېراب بىلەن بېرىسەن. بۇنىڭكى كىلانىڭ شەرتى بار. كىلانىڭكى، ئەمدى بۇ يەردە دەيدۇ، ئەمدى رەپئىيلىك ھالەتنىڭكى ئۆزىدە ۋاۋ بىلەن ئېراب بېرىمىز. بۇ تۈگىدى. نەسب جەرلىك ھالەتتىچۇ؟ نەسب جەرلىك ھالەتتە يا بىلەن ئېراب بېرىمىز. ئەمدى جەرلىك ھالەتتە يۇقىرىقى ئەسمائى سىتتە يا بىلەن ئېراب بەردۇق. ئەمدى مانىڭدا رەپئىيلىك ھالەتتىكى ئۆزىدە ۋاۋ بىلەن ئېراب بەرگەندىكى جائە ئەخۇكە دەپ ئەسمائى سىتتىگە ئوخشاش بولدى. ئاندىن ئاۋۋالكى بۇنى رەپئىيلىك ھالەت بەرگەندىكى نەسب جەرلىك ھالەتتە نېمە بەرگەنمىز؟ يا بىلەنچۇ ئېرابچۇ بېرىمىز. ئەمدى بۇنىڭكى شەرتى يەنە بىر قوشۇمچىسى بار. ئەينەن تەسنىيە ئەمەس، مەنىسى تەسنىيە، لەپزىچۇ مۇپرەت. مەسىلەن، كىلا، كىلتا. كىلا، يەنە ئېلىپ بىلەن رەپئىيلىك بە. قاچانكى ئىسىم مۇزمەرگە ئۇلانسا ئۇ كىلا، نېمىگە؟ قاچانكى ئۇلانسا ئۇ كىلا مۇزمەر ئىسىمغا. زېمىرغا ئۇلانسا، يەنى كىلانىڭ ئۆزى ئىسىم زاھىر ئەمەس، ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىسىم زېمىرغا نېمە بولسا، ئۇلانسا مۇزاپ بولغان ھالەتتە. يەنى ئۇ زېمىر كەلگەن ئىسىم كىلەيھىما. ئاشۇنداقمۇ؟ جائەنى رەجۇلانى كىلاھۇما. مانا كەلدى ماڭا ئىككى ئادەمكى، ئۇ ئىككىلا ئادەم دېگەن گەپ كىلاھۇما. مانا كىلا دېگەن گەپ ھۇ دېگەن زېمىرغا ئىزاپە بولۇپ ئۇلىنىپ كەلدى. شۇ ۋاقىت ئۆزىدە رەجۇلان پائىل بولغاندىن كېيىن، تەكىت بولغاندىن كېيىن، بۇ ئەگەشكۈچى مەتبۇ بولدى. مەتبۇنىڭ ئېرابى قانداق بولسا، تابىئىنىڭ ئېرابى شۇنداق دەپ. شۇنىڭ بىلەن ئۇ كىلانىڭ ئۆزى نېمە بەردۇق؟ ئېلىپ. كىلاھۇما دەپ، لا دەپ ئاشتاقچۇ ئېراب بەردى. مۇشتاقچۇ قىلىسەن. كىلتا شۇنىڭغا ئوخشاشتۇر. كىلا مۇزەككەرگە، كىلتا نېمە؟ كىلاغا ئوخشاش. بۇ كىلتا نېمىگە ئىشلىتىلىدۇ؟ مۇئەننەسكە. جائەتنىل مەرئەتانى كىلتاھۇما. يەنى كىلتاھۇما. كەلدى ماڭا ئىككى ئايال، شۇ ئىككى ئايالنىڭ ئىككىلىسى دېگەن نېمە مەنىدە. ئۇنداق بولغاندىكىن كىلتاھۇما، ئاشۇ مەرئەتانى دېگەن ئاشۇ ئىسىم مەتبۇ بولىدۇ، بۇنىڭ ئېرابى ئېلىپ بىلەن بولغاندىكىن. ئۇنداق بولغاندىكىن بۇ تابىئى بولغان ئەگەشكەن بۇ ئىسىمنىڭ ئېرابى ئېلىپنى كەلتۈر كىلتاھۇما دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىمىز، بۇنىڭغا ئېراب بېرىمىز. ئەمما بۇ ئىككىسىنىڭكى ئۆزىمۇ نەسب جەرلىك ھالەتتە نېمە بىلەن بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە نەسب جەرلىكنىڭكى ئۆزىدە يا بىلەنچۇ ئېراب بېرىمىز. مەسىلەن، نېمە دەپ؟ رەئەيتۇر رەجۇلەينى ۋە مەرەرتۇ بىر رەجۇلەينى دەپ، يەنى. رەئەيتۇل مەرئەتەينى ۋە مەرەرتۇ بىل مەرئەتەينى دەپ، يەنى ئىككى يا بىلەن بولىدۇ، مۇنداقچۇ بولىدۇ. ئەمدى ئىسنانى ئىسناتانى، ئىسنانى ۋە ئىسناتانى ئىبنەي ۋە ئىبنەتەيگە ئوخشاش جارى بولىدۇ بۇ ئىككىسى دەيدۇ. ئەمدى ئىبنەين ۋە ئىبنەتەين دېگەن گەپ، ئىبنەين دېگەن گەپ ئىككى ئوغۇل دېگەنچۇ گەپ بولىدۇ. ئىبنەتەين دېگەن ئىككى قىز دېگەن گەپ بولىدۇ. بۇ ئىبنەينىگە ۋە ئىبنەتەينىگە قانداق ئېراب بەرسەك، ئۇنداق بولغان بولسا ئىسنانى ۋە ئىسنەتەينى شۇنداقچۇ ئېراب بېرىمىز. مۇزەككەرگە نېمە دەيمىز ئۇنىڭغا؟ ئىبنەين دەيمىز. مۇئەننەسكە ئىسنەتەين دەپ تانىچۇ ئەكېلىمىز. مەن تانى ئەكىرىپ، بۇ ئىككىسى ئۆزى مۇزاپ بولمىغان ۋاقتىمىزدا نۇنچۇ تۇرۇۋېرىدۇ. ئەگەر ئىسنانى، ئىبنانى، ئىبنەتانى دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئىسىمغا مۇزاپ بولغان نۇنچۇ چۈشۈپ كېتىدۇ. شۇنىڭدەك، مانا ئىبنانى ۋە ئىبنەتەينىمۇ مانا رەپئىيلىك ھالەتتە ئېلىپ بىلەن نەسب جەرلىك ھالەتتە يا بىلەن ئېراب بېرىپ، ئەگەر مۇزاپ بىلەن بولۇپ كەلگەن ۋاقتى ئۆزىدە ئۇ چاغدا بىر ئىزىپ نۇنچۇ چۈشۈپ كېتىدۇ. مۇزاپسىز كەلگەن ۋاقتى ئۆزىدە ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ مانا ئىبنانى، ئىبنەتانى دەپ نۇنچۇ سابىتچۇ بولىدۇ. مانا بۇنى مۇشۇنىڭ ئۈچۈن نېمە قىلىپ قويدى؟ ئەكىپ قويدى. ئەمدى بۇنى بۇ مۇسەننىپ بۇ يەردە ئالاھىدە دېيىشنىڭكى ئۆزى، ئەرەب تىلىنىڭ ئىچىدە ئىككى ئىسىم باركەن، مۇشۇ ئىبنان، نېمە بىلەن ئىبنەتانىڭكى ئۆزى. بۇنىڭكى ئېرابى ئىسىم، يەنى تەسنىيە دېگىلى بولمايدىغان، تەسنىيىلا. بۇنىڭكى مۇپرىدى يوق. پەقەت بۇنىڭكى مۇپرىدى يوق. ئىبنان دېسەك، ئۇ چاغدا مۇپرىدى بار، يەنى ئىبنۇن بىر ئوغۇل، ئىبنەتان دېگەن ئۇ بىر ئوغۇل. بۇنى ئەمدى، يەنى ئىسنانى دېگەن، ئىسنانى. ئىسنانىدىكى ھېچقانداق ۋاقىت بۇنىڭكى ئەينى لەپزىنىڭ ئۆزى بىر مۇپرىدى يوق. پەقەت ۋازى قويغان ۋاقتى ئىككىنى بىلدۈرسۇن دەپ قويغان نېمە؟ ئىسىم. مەسىلەن، ئەر كىشى بىر ئەر كىشى، ئەر رەجۇلان دېسە ئىككى ئەر كىشى، يەنى رىجالۇن جىق ئەر كىشى دېگەن گەپ بولىدۇ. ئىمراتۇن بىر، ئىمراتان ئىككى دېگەنچۇ گەپ بولىدۇ. مۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىسنانى ئىسناتاينى مانا مۇشۇنىڭ ئۈچۈن قويغان لەپزى، شۇڭا بىز بۇنى يا تەسنىيە دېسەك، ئۇنىڭ مۇپرىدى بولۇشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن ما مۇسەننىپ شۇڭا بۇنىڭغا ئېراب بېرىشتە بىز ئىبنەينى، ئىبنەتەينى ئوخشاش نېمە بېرىمىز، ئۇنىڭغا ئېراب بېرىپ، بۇنىڭكى مۇلھەقنىڭكى قاتارىدىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى خوش. ۋە نائىب بولىدۇ. تەخلۇپۇ دېگەن نېمە؟ نائىب بولىدۇ، خەلىپە بولىدۇ. يا. مانا بۇ تەسنىيە ئىسىمنىڭكى ھەممىسىدە ئېلىپنىڭكى ئورنىدىچۇ كېلىدۇ. مانا ئېلىپ نېمە بىلەن بولدى؟ تەسنىيە ئىسىم. تەسنىيە ئىسىم رەپئىيلىك ھالەتتە تەسنىيە ئىسىمغا ئەنە يەردە نېمە دېگەن؟ مۇسەننانى رەپئىي بىلەن، رەپئىي قىلماقچى بولغان ئېلىپ بىلەن قىل دېگەنتى. قىل دېگەندىكى ما يەردە دەيدۇ، شۇ رەپئىينىڭكى ئورنىغا ئېلىپنى ئەكېلىمىز. شۇ ئىسىملار تەسنىيە بولغان، مەيلى تەسنىيە ئەسلى بولسۇن، مۇلھەق بولسۇن، قوشۇمچىلىرى بولسۇن، ھەممە ئىسىمدا ئاشۇ ئېلىپنىڭكى ئورنىدا نېمە كېلىدۇ؟ مانا يا كېلىدۇ. ئېلىپنى ئوقۇيدىغان يا كېلىمىز. قانداق چاغدا؟ جەرلىك ۋە نەسبلىك ھالەتتە. جەر ئوقۇماقچى بولسا، نەسب ئوقۇماقچى. مەسىلەن، جائەنى رەجۇلانى دېدۇق. مانا جائەنى رەجۇلانى دېگەندىن كېيىن، بىز ئەمدى بۇنى يۇقىرىغا نەسب ئوقۇيدىغان ئامىل ئەكىپتۇق. مەسىلەن، نېمە دەپ؟ رەئەيتۇر رەجۇلەينى دەپ. رەئەيتۇر رەجۇلەينى دېگەندىن كېيىن، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە رەجۇلان دەپ ئېلىپ ئوقۇيدىغان ئورنىغا يانى ئەكېلىمىز. يەنى رەجۇلەي دەپ يانى ئەكېلىمىز. جەرلىكتىمۇچۇ؟ شۇ. ئەسلى جائەنى رەجۇلانى دەپ ئېلىپ ئوقۇغان رەپئىيلىك ھالەتتە، ئۇ ئېلىپنىڭ ئورنىغا ئاندىن كېيىن يانى ئەكېلىمىز. نېمە دەپ؟ ۋە مەرەرتۇ بىرەجۇلەي. يەنى لەي دەپ ئەكېلىمىز. قانداق؟ نېمىدىن كېيىن دەيدۇ. زىبەردىن كېيىنكى جەزمەن، مانا، كۆنۈلدى ئۇ زىبەرنى. يەنى زىبەردىن كېيىنكى، يەنى يانىكى، ئاشۇ ئېلىپنىكى ئالدىدىكى ئىسىمنى بىز نېمە ئوقۇيمىز؟ ئۇنى زىبەر ئوقۇيمىز. رەجۇ، لە، لەينى، لانى، لەينى دەپ. ئەنە لانى، لەينى دېگەن يانىڭ ئالدىدىكى لام يا. تەسنىيەدە بۇ ئىسىمنىڭكى ئۆزىنى زىبەر ئوقۇساق، ئۇ تەسنىيە بولىدۇ. شۇنداق بۇ، ئۇ، ئەرەبلەرنىڭ ئوتتۇرىدا مۇشۇنداق ئوقۇيمىز دەپ، زەيدەينى، رەجۇلەينى، ئىمرائەتەينى دەپ ئاشۇنداق نېمە ئوقۇدۇق، ئەنە، ئەبۋەينى دەپ. مانا ھەممىسى شۇ ئاشۇنداق ئادەت بولدى. مۇشۇنداق ئادەت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز مانا يا ئېلىپنىڭ ئورنىغا رەپئىي ۋە نەسبكە ھالەتتە نېمىنى ئوقۇيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا يانى ئەكىرىپ، يانىكى ئالدىدىكى ھەرپ نېمە ئوقۇلىدۇ؟ زىبەرچۇ ئوقۇلىدۇ. بۇنىچۇ ئوقۇپ قويۇڭ. شۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن ئەسمائى سىتتە ۋە تەسنىيەگە قانداق ئېراب بېرىش مەسىلىسىدىكى مانا دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ تۈگىدى. ھازىر مانا مۇشۇ ئۈچ تۆت بەيتنىڭ ئۆزىدە ئەسمائى سىتتە قانداق ئېراب بېرىلگەن، ئۇنىڭ شەرتلىرى قانداق؟ ئۇنىڭدىن كېيىن ماۋۇ تەسنىيەگە قانداق ئېراب بېرىمىز دېگەن گەپ ئۈچ بەيت بىلەن تۈگىتىۋەتتى. ئەمما بىزچۇ باشقا يەردە ئوقۇغاندا تەسنىيە ئېراب بېرىمىز بىرىنچى، بىر ۋاراق ياكى بىر يېرىم، ئىككى ۋاراق ئارىلاپ كېتىدۇ ئەمدى. مۇنداق نېمە ئۇ؟ قىسقا كىتاب. شۇڭا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب